السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. الساكن بغي غير ندخل ما اللوفيان ني تاش بحاد وجا أخضر للوفيان وجا غدا شوية الكمون الكسبر الملح الكسبر زيزاو تي بصلت تا طوماطاش تي الشبت تا صرديات تي فلفل تا زكار شوية بكسو هاني تقدر القليان دي ثلاثة كي غاس غاس لافار فنجان زيت هادي كارا اكسو هادي هي اما يغار يقدا شطاح مي يقدا و بعد سنور لي زيت لي سنور كود لي نزد هكا كيفاش هنا يقدا ياكل هادي تقوى مني تلغا و سدا و دير نزد هكا غاسي يدعي سنين Ich bin nur echt da, wie du dich gehört hast. Das ist so lang, da wäre es sind die Kissen bei mir. Das ist gerade hier, was auch immer, die ist hier, mit dem Kuppen, das ist der Reinheit. Das ist der Lübien. Das ist hier, das ist der Batatat. Und das ist hier, das ist der Rest, die Rondell. Das ist hier, das ist der Rest, das ist der Mais pense à leur levier. C'est un mistah de la vente. C'est un levier. C'est un tailleur. تسيح ثلاث بيض ديرها تستشم شغل لا سالاد تاوالا من ماشي ذي اللوفيا اللي تاوالا من تاكي مش تاوالا من لين تيغس الدقساية كيت ساغا من تاكل تاوالا كي كاثمتش جاون لهنا بقى على خير غسنا نرنا ان شاء الله